لگ گتاں جنے، لگ گتاں، لگ گتاں جنے، لگ گتاں۔ اسکول ءَ لگ گتاں۔ کجا لگ گتے؟ اسکول ءَ لگ گتاں۔ بغیر ٹیسٹ و انٹرویو؟ ہاؤ، اے ملک ءِ ناپرسانی، ادا جست و پرس جنے نی۔ بلے چطور لگ گتے؟ بلے ازگر ءَ گو تو منی جاگہ ڈیوٹی بدے، من ترا ماہی 15,000 دئیں۔ ازگر ءَ زاناں تپا گپتا، وت ڈیوٹی بدے۔ آ گوشی منی گوما وانینگ نبی، منی جاگہ ءَ تو وانین کہ من کیچا نشتگاں رہائش کنگاں، من روا کت نہ کئیں۔ گڑا ریٹائرمنٹ بزوری، آئی جاگہ دگرے لگی۔ جنے آ چہ ریٹائرمنٹ زوری نزوری، ترا چی؟ منا کہ 15,000 دیگا ایں، تو بلی تو چیا بر کنے؟ تو جاگہ ءَ اگر بروئے، اے اسکول برباد بی۔ جھندم و سیاہ برباد بی بی، چوشیں اسکول جنے من نیتا، لگتا دگہ، ڈیوٹی دان دگہ، پورا کہنے کاریں، جست و پرس نے۔ او، جنے ٹیم کمو بچتا، منا روگی مرچی منی اولی روچیں۔ برا، برا، اللہ میارے۔ ما شتاں جنے۔ ہاں نہیں، تو کجا روگا ئے؟ ما کجا روگا؟ اسکول روگا، دے کجا روگا نا؟ تو پیرا سری اسکول وانگا ئے؟ عجب تئی عقلا، ما لگتگاں ڈیوٹی روگا نا۔ کئی جاگہ لگتگے تو؟ چرسی ماسٹرے ہستیں، گوشی منی سر درد کن۔ گڑا نعیم پل تئی تنخواہ چیچو تر دیگا ایں؟ منا گوشتی ماہی 10,000 تر دئیں۔ گڑا بے روزگاری کم بوگا ایں۔ اے دوئیں ادا اوشتاتگاں۔ طالباں مات انت ڈاکٹر و انجینئر بہ باں۔ ہاو ہاں۔ شریں گڑا بریں، ہیڈ ماسٹر ءَ گوشتا 9 بجا پیسر بیائے، وتا رسینے، ہیڈ ماسٹر زندہ باد، ہر کس پہ دیم زوری۔ گڑا تو عنایت نیتا؟ سلام علیکم۔ سلام۔ کیا حال ہے؟ عنایت، شی وشے۔ ہاں۔ ارے عنایت تو لیٹ ہے، ہیڈ ماسٹر ءَ گوشتا 9 بجا بیائے۔ منا اڑے کمو زر دیگا ایں۔ چچو دیگا ایں؟ 8,000 دیگا ایں۔ 8,000 تر دیگا ایں؟ تو زانے چون کائیں؟ یا روچی بیا، یا روچی میا۔ گڑا ما انچو کنگا، ما روچی کائیں، روچی نیائیں۔ گڑا ہیڈ ماسٹر ہچ نہ گوشی؟ اڑے ہیڈ ماسٹر کہ بودی بوتینی، گڑا مارا شمارا نہ لگائیں تی۔ شاری مئے سنگت عقیل بچتا گڑا۔ عقیل کئیت 10 بجا۔ تو لیٹ کئے؟ لیٹ کئیت آؤ۔ گڑا برنے مئے شما ڈیوٹی دین مئے ہیڈ ماسٹر ہبر کن۔ ما شما برنے۔ مئے شما ناگوش اے اسکولی پورا شمبو ءِ شگزی، جست و پرس نیست، لگتا دگر، ڈیوٹی دنت دگر۔ شما بگوشے ادے طالب کجا ڈاکٹر و انجینئر باں؟ ای اسکول ءَ اللہ ءِ جند انت۔ باید اش انت کہ ہر کس وتی ڈیوٹی ءَ وت بدنت، پرچا کہ آیاں ٹریننگ کتگ۔ منتوار۔